La deuxième phase du programme de développement agropastoral et des initiatives locales dans le sud-est de la Tunisie vient après l'achèvement d'une première phase conçue depuis 2002 et s'insère parfaitement dans le cadre de la politique nationale de développement des gouvernorats de l'intérieur et en cohérence avec les orientations du Fonds international de développement agricole relative à la lutte contre la pauvreté. Cette phase du programme est entrée en vigueur en mars 2014 pour une durée de 6 ans jusqu'à mars 2020. Le ProdSud 2 a adopté dans sa conception et sa mise en œuvre une approche participative, inclusive et partenariale avec l'implication effective des collectivités des zones d'intervention. Le ProdSud 2 intervient dans les 7 délégations du gouvernorat de Tataouine et dans 2 délégations, 12 Nord et 12 Sud, du gouvernorat de Kébilie. Il vise l'amélioration des conditions de vie et la réduction de la pauvreté rurale de 66 000 habitants, agriculteurs, éleveurs, jeunes et femmes rurales, à travers 3 composantes, développement agropastoral, promotion des initiatives locales et appui institutionnel et renforcement des capacités des acteurs. Son coût global s'élève à 50,1 millions de dollars, environ 88 millions de dinars, financé par le Fonds international de développement agricole et la coopération espagnole à concurrence de 55%. Il est géré directement par les 2 CRDA de Tataouine et de Kébilie et coordonné au niveau central par la Direction générale du financement, de l'investissement et des organismes professionnels relevant du ministère de l'Agriculture, des ressources hydrauliques et de la pêche. À quelques mois de son achèvement, les principales réalisations du programme ont porté sur la création et l'aménagement de 240 km de pistes d'accès, l'aménagement et l'amélioration de la productivité de 88 000 hectares de parcours collectifs et privés par la mise en repos, l'hydraulique pastorale, l'ombrage et l'amélioration des pistes d'accès et de la santé animale, la réhabilitation et la création de 560 hectares de périmètres irrigués, la protection de 2400 hectares de terres agricoles par des travaux de conservation des eaux et du sol, la plantation arboricole sur 1150 hectares, l'alimentation en eau potable de 133 familles en milieu rural, la création de 320 activités génératrices de revenus au profit de jeunes et femmes. Les fonds de roulement mis à la disposition des organisations paysannes permettront le renforcement de leurs capacités économiques et de leur durabilité après l'achèvement du projet. Toutes ces réalisations ont touché 16 000 familles et ont permis l'amélioration de la productivité des parcours, des cultures en irriguées et de la santé animale, la facilité de l'accès et la réduction du coût de transport, l'amélioration de l'infrastructure de base et des conditions de vie, l'amélioration du revenu des femmes et des jeunes à travers leur insertion dans le circuit économique et le renforcement des capacités techniques et économiques des structures socio-professionnelles, des bénéficiaires et du personnel de l'administration. En termes environnementaux, ces réalisations ont permis la contribution à la préservation du milieu naturel et de la biodiversité et à l'atténuation des effets du changement climatique. Les illustrations et témoignages suivants confirment les résultats atteints à ce jour et les impacts socio-économiques et environnementaux du projet. هي صناعة الحسيرة صناعة صناعة الجدود يعني قديمة من الأول موجودة وبعد كي جي مشروع الفداء عاودوا طوروا فيها ما عادش نصنعوا كان الحصير البركة أضفنا لها جلد وحتى طريقة النسيزة بدلناها طوروا فيها عاونا ياسر جاب لهم مكونين المجمع الأول بعد تواصل وصول للمجمع النسائي كان تم تواصل ما بين المجامع الزوز وكان عندنا الفضل الفداء أنه هو اللي خلى الحسيرة تتبدل من فراش لولت مثلا سكان أكسسوارات كل ما يخطر على بالك كل شيء نجم نطوعوه بالحسيرة عملناه وما زلنا نطوره الحمد لله معناها قبل كنا نعانوا في معاناة كبيرة من نقص الماء بسبب تآكل الشبكة متاع الماء
وما عادش يوصل الماء معناها بالأخص السكتير هذا ما كانش يوصل بكل، والسكتير المنطقة الغربية كيف كيف الأطراف. بعد ما تدخلت الفداء والسلطة مشكورين في تجديد الشبكة أصبحنا معناها في نعمة كبيرة الحمد لله، الماء يوصل الفلاح وكل مواصلها الماء. مجمع التنمي هذا يعد 115 فلاح تقريبا، فيه 100 معناها يستغلوا، الماء متوفر. بدأت الناس تشجع على الخدمة، لأن قبل الوقت اللي الماء ناقص يقول لك نخدم والماء ما ثماش وشنو الحل. والحمد لله معناها تو البلاد هذه الزيتون معناها ماشي باهي، الخوخ ممتاز جدا، والحمد لله الماء زاد باهي حلو ماشية الأمور على الكيف على الكيف بصراحة. من اللي دخلت الفداء وخدمت لنا المشروع هذا صلح المشروع، ولا معناها معناها في غاية الغاية. المشروع اللي وراكم تشوف فيه معناها بانو فولتايك معناها عند برسك عامين، فهمتي من اللي حدث جديد، فهمتي عملناها معناها بحكم الكونسوماسيون اللي كانت موجودة والإشكاليات اللي في الطاقة وكل شيء، حاولنا نبدله معناها عملنا سيستم جديد اللي هو الطاقة الشمسية، وما شاء الله نجحت ومشيت تمام. كانت الإشكالية معناها كبيرة برشا، اللي هي معناها كونسوماسيون كبيرة، تتصور معناها في الشهر توصل زوز ملايين زوز ملايين واش، معناها كاهل الفلاحة معناها برشا معناها تقل عليهم وكل شيء في دفوع حق الماء وش اسمه، وإشكاليات كبيرة برشا. تو ما شاء الله معناها تصور من زوز ملايين واش وصلنا لل 120 150 ألف معناها كونسوماسيون ما شاء الله. احنا الزيتون معناها دخلنا حتى في المنطقة السقوية نتاعنا، دخلت حتى في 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 في, في المجال البيولوجي، معناها عملنا سيرتيفيكاسيون للفلاحة كله معناها، واستنفعوا بالبيولوجي، ومعنا ثم فلاحة معنا طالبوا بالسيرتيفيكا معنا باش يمشوا معناها يعصروا المنتوج نتاعهم معنا باش يخرجوه معنا بصفة بيولوجية معنا وبطبيعة البيولوجي معناها معنا حتى من ناحية النوعية معناها خير برشا، فهمتني؟ احنا اليوم معناها هنا في المحمية الرعوية بقطفة في معتمدية رمادة، مرجع نظر مجلس الصرف المكارع وولاد عبد الله، ومجمع التنمية الانطلاق بالمصدرية الجنوبية. المحمية هذه تم تركيزها في إطار مشروع التنمية الزراعية والرعوية ونهوض المبادرات المحلية بولاية تطاطاوين في مرحلته الأولى، إذا تم تركيزها في سنة 2006، بقيت مقفلة تماما معناها مدة 3 سنوات متتالية. وبعد معناها في صيف 2009 معناها فتحت لأول عملية استغلال بصفة معناها منظمة، يعني أن كل سنة تقريبا عندما تكون الهطولات المطرية معناها بكميات معتبرة يتم فتحها للاستغلال، عادة ديما في الفترة الصيفية، لأن وقتها الفترة هذيك حتى حاجيات القطعان تنقص شوي من الأعلاف، وهي معناها تكفي باش تلبي معناها تكفيهم في اللي بيزون تاعهم بدون معناها أعلاف تكميلية. والله المحمية من 2006 قاعد تجي 3 سنين مسكرة، وبعدها نستغلوا فيها في كل عام معناها نشتغلوها هكا شهرين ثلاثة نفتكوا من الألفة، وبعد تالي ترجع كيما العاد تسكر. والله لا يعلف هنا، ما هو يدفع على الرأس في دينار وأنا وما يعلفش الوقت اللي يقعد هنا ما يعرف شيء، تاعنا شهرين ثلاثة هي استغلالها من شهرين لثلاثة. بالنسبة للطرقات كان مطلوبين من متساكني تطاوين بالذات، وخاصة الفلاحة اللي كانوا شغلهم الإنجاز هالطرقات، وين موجودة المراعي وين موجودة الضيعات مدع الزيتون، كان صعوبة كبيرة في الوصول إلى المكان الأماكن هذه. بالنسبة للتطوين يشكروا المجهود اللي صار مع
المشروع الفدائي بالتنسيق مع وزارة التجهيز وبالتنسيق مع وزارة الفلاحة، تم إنجاز تقريبا 116 كيلومتر على مختلف مسالك في ولاية تطاوين. بالنسبة للطرقات، يربط العمادة بمناطق فلاحية خارج تبعد على العمادة، وساعد برش الفلاح ومربي الماشية خاصة في تنقلاتهم وتنقلات أعلافهم ومشاكلهم اليومية مع تربية الماشية ومع الفلاحة، خاطر المنطقة فلاحية تعتبر، ومنطقة زادة كيف مربيين فيها تربية ماشية بصفة كبيرة. والله قبل ما يصير الكياس كانت كما تعرف كياس بيستا، والدنيا صعبة شوية، التنقل صعيب وكلها الدنيا صعبة ياسر مول الكهرباء يمشي يتعب معناها في فيجب حسابه، كان كهرباء كان مسيب كهرباء الخاص، عمل مشروع الفداء معناها هو على تابع مشروع الفداء. بالنسبة للفلاح انتفعوا منها بجميع السفر، كي يمشوا الساعة المولى غنم يمشي الغنم معناها تمشي مسافة قصيرة، يمشي على السيارة متاعها يوصل في ساعة، يوصل في نص ساعة، ممكن ربع ساعة، وتمشي كهرباء صغيرة، قبل ما تمشي كان كهرباء كبيرة تكون كهرباء مانعة باهي، تو كهرباء صغيرة تمشي عادي توصل للكيس، شفت كياس يوصل الغنمة مرتاحة ويشوفها ويهز العلف متاعها ومورا تمشي سانك سانك. في الواقع هو إيجاد منطقة سقوية في جديدة وفي منطقة القلعات بالذات هو حلم كان يراود الآباء والأجداد معناها الأجيال السابقة الكل، ما كانتش عندنا ولا تجربة في المناطق السقوية بالنسبة لمنطقة القلعات، معناها هذه بشرى الواقع اللي خلت أهالي المنطقة الكل في البداية كانوا معناها ما همش متأكدين من نجاح التجربة، وباعتبارنا الكل معناها فلاحة لكن مربي أغنام، ما ناش فلاحة سقوي وفلاحة مناطق سقوية. الآن والحمد لله بعزم وبإصرار الفلاحين اللي انتفعوا بالمنطقة السقوية وعزيمتهم لقت نجاح كبير ياسر، وحاليا معناها وجود زوز آبار أخرى في طور الواح لتوسعت هذه المنطقة السقوية، وباعتبار العدد الكبير للمنطقة معناها عدد السكان 14,000 ساكن وأول مرة ينتفعوا بالمنطقة السقوية، طبعا من طموحهم أنهم يوسعوا المنطقة السقوية وخاصة الأراضي شاسعة وما زالت موجودة وأراضي معناها قاعدة بكر. مشيت عملت فورماسيون أنا في القرضاب، خذيت دبلوم في الموضوع هذا، وعاونتني الفداء بالكوفيز والليمانجوار والليزابروفوار، أمنت بالبروجي متاعي وأمنت بالخدمة متاعي، والحمد لله يا ربي عاونوني ودعموني باش اني عملت لومات هذوما. بديت بشوي بشوي في الفلوس، عمرت المره الاولى بحكم العظم ماهوش معناها ما نعرفش اللمهات شنو هي نسبه التخصيب في العظام، بشوي بشوي قاعد كل مره نطور في الموضوع، كل مره نلوج على بلاصه نلقى فيها عظم خير، بشوي بشوي لين ولات انا جات عندي الفكره نتاع اني انا نكبر ونحاول نعمل لمهات متاعي ونعرف نسبة الخصوبة في العظم متاعي وحدي بالسرادك متاعي وكل شيء، كاو بشوي بشوي لنا بدينا نكبروا في البروجي، لأن أنا خلطنا تو للدجاج اللي عندي في 250 دجاجة جينواز جيون سوش تيسير، وكيف كيف عندي 180 دجاجة عربي تاعنا نحن لهنا تاع البلاد. سمعنا بالمشروع هذا متاع البقر، مشينا قيدنا نادونا، مشينا عملنا تكوين، قررنا كيفاش نتعامل مع البقر، ورانا برشا الأمراض كيف تجيه وكيف نتعامل معها، بعدين عطونا البقرات هذا خدمنا عليهم، وها المشروع قدامكم ماشي، ولدوا البقرات هكا لاباس، توا هانم يحلوا نصرفوا من حليبهم هكا
ياكلوا شوي علفه منه وشوي نصرفوا منه. لاباس عاد كيف يجوا البقرات ولات وضعيه تحسنت لاباس. ان شاء الله يكبر مشروع ويلدوا برشا بقرات اخرين ويكبر مشروع. نبيعوا برشا حليب وكاو. كل بقره تلد 20 لتر في النهار، يشرب ولادها منها شوي والباقي نبيعوه. عطونا بيعطونا شويه علف واعطونا شويه الماكينه نتاع الحليب عاونونا فيها. ومدام هادي عاونتنا شوي تبعتنا دائما في المشروع، جبنا في البياطره ولا باس. في قطاع تربيه الماشي اللي تعتمد على التربيه الانتشاريه واختلاط الحيوانات في المراعي، ثم عده امراض وخاصه الطفيليات وكذلك التسممات المعويه الحاده اللي تجي خاصه في تغيرات الفصول، واللي الفلاح الحق يلقى صعوبه جدا في معناها اقتناء الادويه او التدخلات البيطريه، خاصه ان في ولايه تطاوين عدد اطباء البياطره محدود جدا، وبالتالي لابد ان فكرنا في دعم المنظومه هذه. ومشكورين الحق المشرفين على المشروع اللي صدقونا على كل الافكار اللي قمنا بها، من بينها قلنا لما لا نعملوا حملات استثنائيه، أول حاجة باش ندعموا الفلاح، وثاني حاجة باش نجلبوا الانتباه حتى للطبيب البيطري الخاص للاستقرار في ولاية تطاوين، ولأنها منطقة حدودية وثم أمراض ربما تكون عبر الحدود، وهذا هو الهدف اللي كنا مسعينا له. ولقينا الحق كما قلت لك تجاوب، عملنا تقريبا طيلة المشروع في الفترة الثانية، المشروع الثاني، زوز حملات كبرى بالتعاون بين القطاع العام والقطاع الخاص، مسينا فيها تقريبا ما يقارب 70 ألف رأس من المشترات الصغرى والإبل كذلك، وكذلك معناها ما يقارب 2000 أو أكثر من المربين. في 2016 كان مشروع التنمية الزراعية والرعوية والمبادرات الخاصة اللي معناتها جاء وحتى هو معناتها قدم الكثير من خلال تدخله لفائدة 50 امرأة في إطار التمكين الاقتصادي للمرأة الريفية، حيث أنه 20 امرأة تمتعت ببقرتين معناتها زوز رؤوس بقار، و 30 امرأة في حدود 450 راس معز، وهذا معناتها عمل لهدف معين وهو التنوع الاقتصادي وتنوع المنتوج. تم بعد تأسيس التعاونية هذه في سنة 2013، ومن أهداف التعاونية كان هو بعث مركز لتجميع الحليب ومركز لتوفير الأعلاف، وكان مساهمة بالأساس مساهمة مشروع التنمية الزراعية والرعوية عن طريق المندوبية الجهوية للتنمية في الحليب التطاوين، بعث المخزن الأعلاف هذه حتى يكون معناها الأعلاف المجلوبة من الشمال تكون في معناها في سلامه وتكون نظيفه توصل للفلاح في اطار صحيح. تم بناء المخزن هذا اللي هو طاقه الاستيعاب تاع في حدود 15000 باله من الاعلاف الخشنه، وفي ان والان هو معناها مستغل في مختلف نشاطاته. مساهمة الفضاء للأمانة مساهمة نصيب الأسد في المشروع، وأنها بنت المخزن للأعلاف اللي كلفتها في حدود 250 ألف دينار. المركز هذا جاء في إطار الخدمات المقدمة من طرف شركة تعاونية الأساسية الخيرات بكرشاو، اللي تمول فيه شركة فيدا لفون انترناسيونال دو ديفلوبمون اغريكول. الفيدا هي اللي وفرت لنا المعدات اللازمة اللي نخدموا بها في السنتر هذا، سواء ليكيبمون سواء الكاميون ايزوتيرم اللي نقلوا به الحليب باش يبقى ديما في الجودة نتاعو والسلامة نتاعو. عندي لابوراتوار اللي نخدم فيه ليزاناليز بريليمينير الأولية وليزاناليز ابروفوندي باش كي نوصلوه للمركز المعمل نتاع الحليب يكون حليب ذا جودة معناتها بالحق نطمنوا على صحة الإنسان ومعناتها بصفة عامة. احنا حاليا قاعدين نجمعوا في معدل 3000 إيترا يوميا، لذلك الهدف متاعنا ان شاء الله انه نوصلوا يوما ما نحقوا ال 20000 لتر يوميا. بالنسبة للانتباعات نتاع الفلاحين الحق تاع ربي كلهم متحمسين وكلهم فرحانين وكلهم يستناو بالحق، معناتها اللي عنده زوز ماذا به مشروعه يتوسع، واللي عنده أربعة الكل واعين بقيمة إنتاج الحليب في المنطقة، معناتها ماخذينه تحدي.
فدا هنا، ومعناها وعملت لنا دراسه الواحد هذايا هنا للمجمع، والحمد لله كانت مجهود كبير عملتها معنا الفدا، هي جهزت لنا جميع الماتريال الموجود معناها الموجود تو معناها، والكاميون ما شاء الله معناها جاء معناها بقيمه يعني 230 مليون معناها، وكنا معناها احنا ان شاء الله معناها في البرنامج هذا ان شاء الله احنا نطور المشروع هذا معناها، بنينا ان شاء الله على المشروع هذا باش معناها يزيد يكثر ويزيد معناها تشجع الفلاحه، وطالبين من الفدا باقي ان تزيد تمول لنا شوي فلاح نتاع ابقار، أنا مشت شوط كبير عطونا معناها 40 بقرة ل20 فلاح، كل فلاح عطوه بقرتين، وتو حاليا ولوا في الإنتاج، وجانا ديليس هنا وعملنا معها اتفاقية معناها إن شاء الله باش نولوا معناها، وأول مبادرة عملناها معناها مدة يومين خرجنا معناها هزنا 7000 لتر حليب للسيدي بوزيد، وإن شاء الله احنا عازمين إن كل يوم نولوا نهزوا 7000 لتر حليب معناها، وزيدت معناها مولنا الفداء معناها بلا 30 و40 فلاح اخرين يزيدوا ينشطوا في المنطقه، وتولي الامور معناها تمشي، ونولوا احنا زاد نزيدوا عمال، وتولي المنطقه معناها تولي معناها وكلها قطب فلاحي معناها بامتياز. الانطباع نتاع الفلاحين وخاصه مربي الابقار كان انطباع جيد جدا، وكان ثم فرحه كبيره من طرف الناس اللي دخلوا في شراكه كما قلت لك معناها مع التعاونيه، لانه المشروع هذا يبشر بافاق كبيره. هناك تخطيط على المدى المتوسط وهناك تخطيط على المدى البعيد. في المدى المتوسط نحن سنعمل على او التعاونيه بصفه عامه سيعملون من اجل انهم يحافظوا على ما هو موجود وتثمين ما هو موجود، كذلك توسيع درجة التعامل مع مربي الأبقار في منطقة السمار في معتمدية السمار وكذلك على ولاية تطاوين. على المدى البعيد باش يكون ثم مشروع آخر في المركز هذا اللي هو مركز تجميع المنتجات الفلاحية، ومعاه كيف كيف باش يكون فروماجوري مصنع ل يعني الجبن، لكن الاجبان نتاع الماعز واللي هو ثم قطيع ما يقارب على ال 450 جات منه جزء اول وتم توزيعه على كيف كيف على النساء الريفيات في اطار التمكين الاقتصادي. الحليب هذا باش يكبر القطيع نتاع الماعز، وباش نعملوا في مشروع اللي هو مبرمجينه بحول الله باش نوصلوا له بالتعاون نتاع الناس الكل والاطراف الكل والمتدخلين الكل، كسوسوا وزاره الفلاحه كسوسوا الفداء، باش نحاولوا انه يكبر المشروع هذا، ولما لا نهار اخر يكون عندنا زاد فروماجيري في تعاونيه كرشاوي. المشروع نتاعي نرجع اللي هو منبت زيتون اللي هو الاول في الجهه على مستوى مدنين وتطاوين وقابس، البيبينير كلهم انصالي سرتو في الشمال وفي الوسط. هكا علاش بديت في 2017 علاش المهندس فلاحي، خاطر هو الشرط الاول في كايد شارج باش واحد يبعث مشروع، وبديت بالزيتون على ما بديتش بالزاربر الاخرين، خاطر الديموند نتاعنا في تطاوين وفي تونس بصفه عامه الزيتون مطلوب على الاخر. الفداء والمندوبيه تاع الفلاحه عاونوني في التكوين في الستاج في بجاوه، والفداء عاونوني بالثلاثه بيوت مكيفه، والاحاطه طبعا من دائره الانتاج النباتي. الوضعيه كانت مرتبطه ب المندوبية بتاعت الفلاحة، وبعدين سلموا المشروع هذا للمجمع تنمية الظاهر. بصراحة في حاجات يعني استفدنا منها، استفدنا بالعلف، استفدنا في فما أبار معناها وين يقع فيها بان نقول احنا خلل. بصراحة الأخيان خاصة السيد محمد المبروك المسؤول على المشروع يستدعينا ونطلبوا منه احنا طلب بكل اريحيه ينفذ هنا مع خاصه في الابار في وقت الذروه في الصيف، نستحقوا الماء، نستحقوا احيانا مضخات يعطينا المضخه، وساهموا بشكل كبير يعني ما ننكروش فضلهم.
والله ظروفها، وانا من ساعه وربع لساعه ونص باش يوصلوا المكان هذا، لكن الكياس طبعا ولا 20 دقيقه باش يوصل القهوه هذه. والله مستفيد ومش مستفيد. مستفيد بان الكراهب الصغيره ولا توصلني، اللي بيسوا الكارات ولا توصل، لكن طبعا الكات فوكات طبعا ما عادتش تحبس، لان ولا الوقت ما يزيهاش. طالب بان يزيد يتكيس الكياس حتى للجبيل، فهمت، وتكون هي مصلحه عامه طبيعي، الناس الكل ندورها، لان ثم اصحاب سيارات واصحاب نقل وكذا ينجم يمشي ويجي في اي مكان. المشروع زاد انجاز لنا حتى عديد الابيار، من جملتهم بير الحاج اللي احنا متواجدين فيه تو، وبير سلطان، برشا ابيار، بير زميت، عديد الابيار عليه تصبط. والواقع هو انجز انجازات هامه وكبرى، من جمله الانجازات هي معناها تجهيز الابار بالطاقه الشمسيه وبالخزانات المي، أنا حتى طاقة الخزن بدأت باهية، كان عندنا نقص المي ديما يجيب في المي من البلاد ولا يكري ولا واحد، توا المي بدي متوفر، ينجم كان باش يربي 100 ناقة ينجم يربي 150 200 ناقة، ينجم يجيب العلف نتاعه ويلقى حتى وين يعلف، عندنا هني بلايص ينجم نخزنوا فيها العلف، عندنا مخازن نتاع تعليف، عندنا حتى اسطبلات كوريات نقولوا احنا ينجم يحط فيها كي تبدا ناقة تويع بشوي مريضة ولا حديث الولادة ولا واحد. احنا كهياكل الجمعيه والمجامع والمجتمع المدني، المشروع هذا يعمل لنا حتى تكوين، حتى كيفاش نتخاطبوا مع الرعاة، مع الاداره، مع الامور الماليه، الامور الاداريه. احنا رينا منها عديد الانجازات واستفدنا منه، ونتمنى المشروع هذا يزيد يواصل لنا شوي في الجهه على الاقل حتى عامين ثلاثه اخرين، وقاعدين نحاولوا نطالبوا في الفداء ان شاء الله يسمعوا كلامنا. كانت الوضعيه تعبه ياسر، كانت الرعاة هذه مال البل والغنم تعبين ياسر، ويتنقلوا على البل ويتنقلوا على الكراهب، والكراهب اللي ما هيش رباعية الدفع ما نجمش يوصل الزويل نتاعها، وتعب ياسر. وتو الحمد لله على كل حال كياس هذاي باش يرد علينا بالمنفعة ويرد علينا بالخيرات، وماذا بينا إذا كان المشروع هذاي زاد عمانا لعام ولا اثنين يزيد يكوننا مليح. سمعتني ولا لا؟ أهالي يدوزوا كل مستنفع به، معناها زي اللي خارج يتفرهز، زي اللي خارج معناها مولا غنم، زي كل شيء. معناها كان يخرج من دوز يوصل على ساعتين وساعتين ونص وثلاثة، تولى أربع دراج نص ساعة يكون حذل في بير الحاجة في نقطة المياه هذه، يشبح الزويل تاعه ويريح ويفطر ويدق اموره ويروح. والله الفائده بتاع ترتيح الارض، معناها ربت الاشجار وكثر الشب هذاك سايب الزريعه، والزريعه هذاك معناها كثر الشب كيف يعطي ربي خير، واستفدنا بالترتيح هذاك حتى التعويض نتاع الترتيح هذاك بالشعير، معناها الاغنام استفادت، والحمد لله نعمه كبيره ياسر اكثر من الفرحه. ومتمنين كان يزيدوا يمددونا، اول ترتاح الارض، ترتاح الارض باش يزيد يعطي ربي خير، تلقى حاضر الاعشاب والاشجار، وثاني الفلاح يستفيد من التعويض هذاك. متخرجه عندي 10 سنين ماتريز انفورماتيك، نتمتع بالمشروع هذا نتاع تربيه الاغنام. خذيناه في مية ولد عمنول 14 نعجة وكبش، عملنا فورماسيون، معناها سمعت اللي هي ثم فورماسيون باش يعمل في تربية الأغنام، عملت على أساس قلت نلقاها مرة أخرى، معناها كان ربيت ولا حاجة شوي. بصراحة بعد كي جي المشروع الحمد لله يا ربي كنت في الليستة اللي اختاروها، والحمد لله وفرحت بيه على الأخر، ما زال المشروع في أولى و صفا الحمد لله. ثم ولادات في العام الاول والعام الثاني وبعت، اما مكلف، ما زلت عندي امل ان نهار من النهارات تيرد علي ان شاء الله، عندي امل ان يكبر المشروع وينجح ويرد علي، يكون مورد رزق، معناها باب رزق هذاك اللي متامله.
المقر هذا بنات الفيدة هو من المواطنين، يعني وكلاء العروش عطوا إسناد للمجمع ما 13000 متر مربع، ما قيمة المعمارية ما قيمة العقارية 500 مليون أسنده وكلاء العروش في منطقة العذارة. والمجمع هذا اللي دارت تشوفوا فيها تو اللي هي خلفي مبنية ب 100 مليون، والسور ومخزن للأعلاف يعد على 20 متر على 12 متر، والسور 570 متر ما قيمته 500 مليون. هو انطلق من 2006 سما بدأت الإنجازات، لكن تو كيف بدي يشبح في النور الأيامات هذه كيف تحركت وكل هيك، ثم انجزتنا المقر هذا العظيم هذا معناه، ومقر هذا مجهز وكل هيك، على الصين احنا الإدارة جهزناها كاملة، وتو بدينا في الانطلاق، بدينا على الأوراق في انطلاق ما بعد الفداء. تو مقر المجمع هو باش فيه الإدارة وفيه مخازن الأعلاف، ومبرمجين باش يكون فيه معمل أعلاف وكل ما يتطلبه معناها المربي، مربي الأغنام ولا الإبل وكل هيك من أعلافه وكل متزود هنا كده، والإدارة تخدم في المربين، كان أمورهم منحم، كان هيكلتهم، كان معناها هو الملجأ متاعه باش يوصل صوت، هو الملجأ متاعه باش يوفر كل حاجياته من الأعلاف ومن شيء، معناها الفلاح فعوض يتصل بالسلط ولا بالإدارات، يتصل بالمجمع متاعه هو يخدم لك كل الخدمات متاعه، كان من ناحية الأعلاف ولا من ناحية الأمور الإدارية، معناها كان منحم متاعه دوسياته كنا نحضره لحني ونزاغل.